اوهان کي اپڊيٽ ڪيون پيا مٽياري مان عزيز گل خيبر جي رپورٽ مطابق ته هالا ۾ مخدوم هائوس تي سروري جماعت جي روحاني پيشوا M N A Makhdoom Jamil Zaman پاران مٽياري ضلعي سان وابسته صحافين ۽ پي پي جي يوم تاسيس جي سلسلي ۾ صحافين جي مان ۾ آجياڻو ڏنو ويو تقريب کي خطاب ڪندي مخدوم جميل زمان چيو ته پي پي طوفان آهي ان سان ٽڪرائڻ وارا ختم ٿي ويندا صحافي رياست جو چوٿون ٿنڀو آهن ايٽم بم آهن صحافين جون لازوال قربانيون آهن صحافي پاڻ ۾ گڏجي پون ته ايٽم بم بڻجي سگهن ٿا، پي پي لاء شهيد ذوالفقار علي ڀٽو، شهيد راڻي محترمه بينظير ڀٽو کي خراج عقيدت پيش ڪريان ٿو، مٽياري ضلعو پي پي جو قلعو آهي، صحافي ڪالم نگار غازي صلاح الدين چيو ته پي پي جو پهريون ڪنويشن هالا ۾ ٿيو، 1970 واري اليڪشن ۾ حصو وٺڻ جو فيصلو شهيد ذوالفقار علي ڀٽو هالا مان ڪيو، محترمه بينظير ڀٽو کي چيئرمين پرنس ڪرڻ جو فيصلو به هالا مان ڪيو ويو. اها وفاداري مخدوم طالب الموليٰ کان شروع ٿي، جيڪا 55 سال کان هلندي اچي پئي. تقريب ۾ شرڪت ڪندڙن صحافين ۾ عبدالڪريم ميمڻ، محرم راز خاصخيلي، عبدالغفور ميمڻ، ماجد علي ميمڻ، جي ايم بابو خاصخيلي، ڪامران ميمڻ، الطاف ميمڻ، فدا حسين سولنگي، قاسم قمبراڻي، مصيق سمون، عبدالغفور ملاح، عبدالحئي شوق ۽ معززين ۾ سيد ممتاز علي شاهه، گل محمد پنور، ايڊوڪيٽ قربان ڀٽو، نديم ڏاهري، پوڙهو ڏاهري، جاويد عمراڻي ۽ ٻيا پڻ موجود ها.